بسم الله الرحمن الرحيم. طلابنا الأعزاء في المرحلة الرابعة في كلية التمريض، السلام عليكم ورحمة الله وبركاته، في محاضرة جديدة من محاضرات مادة إدارة التمريض. محاضرتنا لهذا اليوم إن شاء الله راح تكون تحت عنوان Critical Thinking and Decision Making. بداية راح نتعرف على أهداف هذه المحاضرة. Learning outcomes. Number one, explain the importance of critical thinking skills in the provision of the safe and quality care. شرح أهمية مهارات التفكير النقدي في تقديم الرعاية الآمنة والعالية الجودة بالنسبة للمرضى. Describe elements of critical thinking and cognitive skills necessary to think critically. وصف دقيق لعناصر التفكير النقدي والمهارات المعرفية المختلفة واللازمة لذلك. Number three, examine how nurse leaders and managers can foster critical thinking among staff members. فحص كيف يمكن للقادة في التمريض والمدراء من تعزيز التفكير النقدي بين أعضاء الفريق الصحي أو الطبي. Number four, discuss the relationship between the nursing process and decision making. وأيضا مناقشة العلاقة الوطيدة والمهمة بين العمليات التمريضية واتخاذ القرارات بشكل عام. وأخيرا 5, describe the benefits of shared decision making. وصف فوائد اتخاذ القرار المشترك. بداية راح نتعرف على التفكير النقدي أو ما يعرف بال critical thinking. Critical thinking is a complicated process that involves skillfully directing the thinking process and imposing intellectual standards on the elements of thought. التفكير النقدي هو عملية معقدة بعض الشيء تتضمن توجيه عملية التفكير بمهارة عالية وفرض معايير فكرية على عناصر التفكير. A more formal definition for critical thinking، والتعريف الأكثر رسمية لعملية التفكير النقدي راح يعرف كالتالي: The intellectually disciplined process of actively and skillfully conceptualizing, applying, analyzing, synthesizing and or evaluating information gathered from or generated by observation, experience, reflection, reasoning, or communication as a guide to belief and action. والتعريف الأكثر رسمية لعملية التفكير النقدي هي عملية الانضباط الفكري المتمثلة في وضع المفاهيم ومن تطبيق وتحليل وتوليف أو تقييم المعلومات التي تم جمعها من المريض على سبيل المثال، أو المعلومات الناتجة عن الملاحظة والخبرة والتفكير والاستدلال أو الاتصال وغيرها من الأمور. Nursing organization and accrediting agencies identify critical thinking as an important skill for a professional nursing practice. وحددت منظمات التمريض بصورة عامة الاعتماد على التفكير النقدي باعتباره مهارة مهمة لممارسة مهنة التمريض. راح نتعرف أيضا على Elements of Critical Thinking أو ما يعرف بعناصر التفكير النقدي. The critical thinking involves 8 elements of thought. تتضمن عملية التفكير النقدي 8 عناصر من التفكير. Number 1, the problem, question, concern or issue being thought about by the thinker. For example, what the thinker is attempting to figure out. المشكلة أو السؤال أو القضية التي يفكر فيها المفكر بين قوسين أي ما يحاول المفكر اكتشافه. Number 2, the purpose or goal of the thinking. For example, what does the thinker hope to accomplish? الغرض أو الهدف من التفكير أي ما يأمل المفكر في تحقيقه بالنهاية. Number 3, the frame of reference, point of view or world view the thinker holds about the issue or problems. الإطار المرجعي أو وجهة النظر أو النظرة العامة أو العالمية التي يحملها المفكر حول القضية أو المشكلة. Number four, the assumptions that the thinker holds true about the issue or a problem. الافتراضات التي يحملها المفكر حول القضية أو المشكلة. Number five, the central concepts, ideas, principles, and theories the thinker use in reasoning about the issue or problem. والمفاهيم والافكار والمبادئ والنظريات المركزيه التي يستخدمها المفكر في التفكير من اجل حل القضيه او المشكله. Number six, the evidence, data, or information provided to support the claims the thinker makes about the issue or problem. الأدلة أو البيانات والمعلومات المقدمة لدعم الادعاءات التي يتبناها المفكر حول القضية أو المشكلة. Number seven, the interpretation, inference, reasoning, and the lines of formulated thought that lead to the thinker's conclusions. والتفسيرات والاستنتاجات والاستدلالات التي تؤدي إلى تلخيص المشكلة. وأخيرا، the implication and consequences that follow from the positions the thinker holds on the issue or problem. وأخيرا، التداعيات أو النتائج المترتبة على المواقف التي يتبناها المفكر في حل القضية أو المشكلة. There are six essential cognitive skills necessary to becoming an expert critical thinker. Critical thinking is a skill that requires practice and that must be nurtured and reinforced over time. There are six essential cognitive skills necessary to becoming an expert critical thinker. التفكير النقدي هو مهارة تتطلب الممارسة المستمرة ويجب رعايتها أيضا وتعزيزها بمرور الوقت. وتوجد هنالك ست مهارات معرفية أساسية وضرورية من أجل أن يصبح الشخص خبيرا في التفكير النقدي. أولا، or number one, the interpretation involves clarifying data and circumstances to determine meaning and significance. For nurses, leaders, and managers, interpretations reflect their ability to comprehend the significance of a wide variety of circumstances, establish priorities, category data, and clarify the related impact on the people and system. أول شيء أو أول عنصر أساسي راح يكون هو التفسير. يتضمن التفسير توضيح للبيانات والظروف المحيطة لتحديد المعنى والأهمية. وبالنسبة للقادة والمدراء التمريضيين، هذا الشيء راح يعكس قدرتهم على فهم أهمية مجموعة متنوعة من الظروف وتحديد الأولويات وتصنيف البيانات وتوضيح التأثير ذي الصلة على الأشخاص والنظام بصورة عامة. النقطة الأخرى اللي هي ال analysis أو التحليل. Analysis is determining a problem or issue based on assessment data. Nurse leaders and managers engage in analysis to identify relationships among structures, processes, outcomes, and other frameworks of thoughts with the goals of examining various arguments, issues and themes and determining elements and origins of the argument. التحليل بصورة عامة هو تحديد المشكلة أو القضية بناء على بيانات التقييم التي يتم تحليلها. ويشارك القادة في التمريض والمدراء في التحليل لتحديد العلاقات بين العمليات والهياكل والنتائج وأطر التفكير الأخرى. مع أهداف الحجج والقضايا والمواضيع المختلفة، وتحديد عناصر وأصول الحجج المطروحة. Number three, the inference is about drawing conclusions. الاستدلال يدور حول استخلاص النتائج. Nurse leaders and managers draw conclusions about situations after careful analysis and begin to form a foundation on which an action will be based. الاستدلال، مثل ما ذكرت لكم، يدور حول استخلاص النتائج، ويتوصل القادة في التمريض والمدراء إلى استنتاجات حول المواقف بعد تحليل دقيق وعميق، وبعد ذلك يبدأون في تشكيل الأساس الذي سيبنى عليه الإجراء التمريضي. Number four, the evaluation أو عملية التقييم. Evaluation is determining whether expected outcomes have or have not been met. التقييم هو تحديد ما إذا كانت النتائج المتوقعة قد تم تحقيقها أو لا. If the outcomes have not been met, evaluation also involves examining why. وإذا لم تتحقق النتائج، فإن عملية التقييم تشمل أيضا فحص السبب الذي أدى إلى ذلك. Nurse leaders and managers engage in evaluation to assess the reliability and credibility of the descriptions, perceptions, experiences, situations, and relationships of these elements to determine their value in the overall process. والقادة في التمريض والمدراء يشاركون في عملية التقييم لتقييم موثوقية ومصداقية التصورات والخبرات والمواقف والعلاقات الخاصة بهذه العناصر من أجل تحديد قيمتها في العملية التمريضية الشاملة. The nurse leader and managers gains the confidence in the evaluation of the outcome, which will direct decisions and actions. ومن خلال ذلك راح يكتسب القادة في التمريض والمدراء الثقة في تقييم النتائج، والتي سوف تنعكس على القرارات والإجراءات التمريضية التي يتخذونها بالاتجاه الصحيح. Number five, the explanation أو ما يعرف بالتفسير. Explanation is the ability to justify actions with evidence. Nurse leaders and managers establish a viable explanation about the conclusions drawn during the evaluation process. التفسير بصورة عامة هو القدرة على تبرير الأعمال بالأدلة العلمية، وينشئ القادة في التمريض والمدراء تفسيرا قابلا للتطبيق حول الاستنتاجات المستخلصة أثناء عملية التقييم. The role of the nurse leader and manager is to provide systematic and organized reasoning behind the conclusion so that it can be translated into a level of understanding for others. ويتمثل دور القادة في التمريض والمدراء في توفير التفكير المنهجي والمنظم من خلف أو من وراء الاستنتاج، بحيث يمكن ترجمته إلى مستوى آخر من الفهم بالنسبة للآخرين، أي بمعنى يكون قابلا للفهم من قبل الآخرين. النقطة الأخرى، number 6, self reflection or regulation. Self regulation أو التنظيم الذاتي is the process of examining one's practice for strengths and weakness or weaknesses in critical thinking and promoting continuous improvement. التنظيم الذاتي أو self regulation هو عملية فحص مستمرة لممارسة الفرد لنقاط القوة والضعف في التفكير النقدي وتعزيز التحسين المستمر لعملية التفكير النقدي. Nurse leaders and managers engage in self-regulation to become more informed. and refine their skills in the problem identifications, analysis, and in inferences, and to develop expert critical thinking skills. وينخرط عادة القادة في التمريض والمدراء في عملية التنظيم الذاتي ليصبحوا أكثر استنارة، ومن أجل صقل مهاراتهم في تحديد المشكلات والتعرف عليها وتحليلها واستنتاج الحلول المتبعة، وأيضا من أجل تطوير مهارات التفكير النقدي من أجل اكتساب الخبرة. Modeling of critical thinking. Nurses use critical thinking continually while caring for patients, coordinating care, collaborating with others, advocating for patients, problem solving, resolving issues, and ensuring that safe and quality patient care is provided. يستخدم عادة الممرضين والممرضات بصورة عامة التفكير النقدي باستمرار أثناء تقديم الرعاية للمرضى وتنسيق الرعاية والتعاون مع الكادر الصحي والطبي وتثقيف المرضى أو تقديم النصائح للمرضى وحل المشكلات وضمان توفير رعاية آمنة وعالية الجودة للمرضى. One's ability to think critically can be affected by many factors such as age, education, experience, and work environment. ويمكن أن تتأثر قدرة الفرد على التفكير النقدي بصورة عامة بالعديد من العوامل، مثل العمر والمستوى التعليمي والخبرة أو الخبرات المسبقة وبيئة العمل. Nurse leaders and managers play a pivotal role in helping staff members enhance their critical thinking skills. يلعب قادة التمريض والمدراء دورا محوريا ومهما في مساعدة الموظفين على تعزيز قدرات مهارات التفكير النقدي لديهم. A major function of nurse leaders and managers is to be a role model for staff by being critical thinkers themselves. و يقدم القادة في التمريض والمدراء نموذجا يحتذى به للموظفين من خلال كونهم مفكرين نقديين للآخرين ولأنفسهم. In addition, staff members rely on nurse leaders and managers to help in solving clinical, interpersonal, and unit-related problems. ويعتمد الموظفين أو الممرضين بصورة عامة على قادة التمريض والمدراء من أجل المساعدة في حل المشكلات السريرية والشخصية والمشاكل المتعلقة بسير عمل الوحدات التمريضية المختلفة. نقطة أخرى، nurse leaders and managers who use reflective thinking and provide guidance to staff in a credible manner will create a sense of trust and safety on the unit. والقادة أو المدراء في التمريض الذين يستخدمون هذا النوع من التفكير النقدي سوف ينعكس بطريقة أو بأخرى على الشعور بالثقة والأمان في ممارسة وتقديم الخدمات التمريضية المختلفة في الوحدات التمريضية المختلفة أيضا. الجزء الثاني من محاضرتنا لهذا اليوم راح يكون ال decision making أو عملية صنع القرار أو اتخاذ القرار. In general, people make many decisions in an average day. Some decisions are small and are made with a little effort. For example, deciding what to eat for breakfast. Whereas others may be more involved and take several days. For example, purchasing a new car. عادة يتخذ الناس بشكل عام العديد من القرارات في اليوم الاعتيادي، ولكن بعض من هذه القرارات قد تكون صغيرة ويتم اتخاذها بجهد ضئيل، مثال على ذلك تحديد ما نأكله على الإفطار وإلى آخره من المسائل البسيطة، في حين أن البعض الآخر من القرارات قد يكون أكثر تدخلا ويستغرق عدة أيام، مثال على ذلك شراء سيارة جديدة، بيت جديد، إلى آخره من المسائل. Regardless of how complex a decision may be, the basic elements of the decision-making process are present. بغض النظر عن مدى. تأكيد القرار وآليته، فإن العناصر الأساسية لعملية صنع القرار موجودة، سواء في القرار البسيط أو القرار الذي يتطلب إلى وقت أكثر. كتعريف بسيط بالنسبة لل decision making: decision making is a process of choosing the best alternatives to achieve individual and organizational objectives. عملية صنع القرار تعرف على أنها العملية أو عملية اختيار أفضل البدائل لتحقيق الأهداف الفردية والتنظيمية. Nurses at the bedside typically make two types of decisions. عادة احنا كممرضين أو ممرضات نتخذ نوعين من القرارات. Patient care decisions, or those that affect the direct patient care, and condition of work decisions, or those that affect the work environment. عادة ما نتخذ احنا كممرضين او ممرضات نوعين من القرارات، القرار الاول قرارات رعاية المريض او تلك التي تؤثر على رعاية المريض بشكل مباشر، او القرارات بصورة عامة اللي راح تخص المريض نفسه. والنوع الآخر من القرار اللي هي قرارات العمل أو الظروف المحيطة بالعمل، أو تلك التي تؤثر على بيئة العمل التي يعمل بها الممرض أو الممرضة. Decisions made by nurse leaders and managers have a broader scope in that they can affect many people and can have a greater impact on the overall unit or the organization. القرارات عادة التي يتخذها القادة في التمريض والمدراء عادة ما يكون لها نطاق أوسع وأشمل، من حيث أنها يمكن أن تؤثر على العديد من الأشخاص، ويمكن أن يكون لها أيضا تأثير أكبر على الوحدة التمريضية التي يعمل بها الممرض أو الممرضة، أو المؤسسة الصحية بصورة أشمل وأوسع. Decision making is a dynamic process and must include evidence-based research. All nurses have the authority, accountability, and responsibility to make decisions and take action consistent with the obligation to promote health and to provide optimal patient care. عملية صنع القرار هي عملية ديناميكية، أي عملية مستمرة، ويجب أن تشمل البحث القائم على الأدلة، وأيضا يتمتع جميع الممرضين والممرضات بالسلطة والمسؤولية والمساءلة أيضا لاتخاذ القرارات المختلفة، واتخاذ هذه القرارات بما يتفق أو يتلائم مع الالتزام بتعزيز الصحة بالنسبة للمريض وتقديم الرعاية المثلى للمرضى من ناحية تقديم الخدمات العلاجية الجيدة. ايضا ال decision making راح يتكون او راح حتى اصل الى قرار معين راح اتخذ نوع من الخطوات المعينه في سبيل اتخذ قرار معين. Decision making consists of the following steps. Number one, gathering information، أي جمع المعلومات. Gathering information involves collecting information that will direct the decision-making process. Often, gathering information involves observations. يتضمن أو يشمل جمع المعلومات التي ستوجه عملية صنع القرار، وفي كثير من الأحيان يتضمن جمع المعلومات الملاحظات أو ملاحظتي أني للمعطيات اللي موجودة. The focus during this step is to gather data that are worthwhile and pertinent to the decision to be made. One shortcoming for most people is the tendency to move from observation to conclusion without enough information. ينصب التركيز خلال هذه الخطوة على جمع البيانات الجديرة بالاهتمام وتكون ذات صلة وثيقة بالقرار الذي يتعين اتخاذه. وأحد أوجه القصور أو المشاكل التي ممكن تواجه صناع القرار هو الميل للانتقال من الملاحظة إلى الاستنتاج مباشرة دون معلومات كافية ومسبقة حول المشكلة نفسها. النقطة الأخرى، number 2، analyzing information أو تحليل المعلومات. Analyzing information and creating alternatives often overlap with gathering information because in this step information is logically arranged and put into context for evaluation. غالبا ما يتداخل تحليل المعلومات وإنشاء البدائل مع جمع المعلومات لسبب بسيط، لأنه في هذه الخطوة يتم ترتيب المعلومات منطقيا ووضعها في سياق التقديم ووضعها في سياق التقييم. مع تنظيم المعلومات راح تظهر لنا البدائل. As information is being organized, alternatives emerge. The amount of time spent analyzing and creating alternatives is directly related to the weight of the decision to be made. عادة ما تظهر البدائل وترتبط بمقدار الوقت المستغرق في التحليل مع إنشاء البدائل ارتباطا مباشرا ووثيقا بنوعية القرار الذي يتعين اتخاذه أو وزن القرار وثقله. مسألة أخرى اللي هي راح تكون من ضمن الخطوات بالنسبة لل decision making راح تكون selecting a preferred alternative. Comes about during analysis when often the best alternative emerges. اختيار البديل المفضل هنا راح يتم أثناء عملية التحليل، عندما يظهر البديل الأفضل غالبا خلال هذه الخطوة. During this step, it is important to consider what is a realistic and feasible alternative, keeping in mind factors such as time, money, quality, personalities, and policies. من خلال هذه الخطوة راح نجد مجموعة من العوامل اللي راح تأثر على اختيار البدائل، مثل الوقت والمال والجودة والسياسات والشخصيات اللي ممكن تتداخل مع هذه القرار، يعني مثلا شخصية المريض، شخصية الممرض، إلى آخره من المسائل. النقطة الأخرى اللي هي ال implementation أو التنفيذ، يعني تنفيذ البدائل أو تنفيذ القرار نفسه. Implementation consists of taking the selected alternative and putting it into action. يتكون التنفيذ من اتخاذ البدائل المختارة ووضعها حيز التنفيذ أو موضع التنفيذ. النقطة الأخيرة بالنسبة للخطوات اتخاذ القرار راح تكون ال follow up أو المتابعة. Follow up on implementation includes communication and clarification to ensure that staff members know what is expected of them, checking on the timing and ensuring that the change is not overwhelming to the staff because of other factors. راح تشمل متابعة التنفيذ قنوات التواصل والتوضيح للأشخاص أو للموظفين للتأكد من أنهم يعرفون ما هو متوقع منهم، وأيضا التحقق من التوقيت المناسب لاتخاذ القرار، والتأكد من أن هذا القرار أو التغيير لا يربك عمل الموظفين بسبب العوامل الأخرى، مثل performing ongoing analysis and monitoring of any circumstances that may require adjustment to the implementation plan, evaluating suggestions for others, withdrawing a poor choice if necessary, admitting mistakes, and in the end sticking with the right decision. والإجراء نوع من التحليل ومراقبة مستمرين لأي ظرف قد يتطلب تعديلات على خطة التنفيذ من خلال تقديم الاقتراحات للآخرين، أو التراجع قد يكون عن الاختيار السيء إذا لزم الأمر، والاعتراف بالأخطاء، وفي النهاية إذا كان قراري صحيح راح أتمسك بالقرار الصحيح. ننتقل إلى محور آخر من محاضرتنا لهذا اليوم، واللي راح يكون ال tools for decision making أو الأدوات اللي أنا أستخدمها حتى في سبيل أصنع قرار معين. راح يكون عندنا tools for decision making provide nurse leaders and managers a systematic way to collect and manage necessary data and assist in visualizing alternatives. راح توفر لي ادوات صنع القرار للقاده والمدراء في التمريض طريقه منهجيه لجمع واداره البيانات الضرورية والمساعدة من اجل تصور البدائل المتاحه. There are numerous tools and techniques available that can be used to ensure effective decision making. وتوجد عندنا العديد من الادوات والتقنيات المتاحة التي يمكن استخدامها لضمان اتخاذ قرارات فعاله وصحيحه. By using a tool for decision making, nurse leaders and managers can approach decision making in an organized and systematic manner. وباستخدام أداة صنع القرار الصحيحة، يمكن لقادة التمريض والمدراء في التمريض الاقتراب من صنع القرار بطريقة صحيحة ومنظمة ومنهجية. أول أداة ممكن أني أستخدمها في عملية صنع القرار اللي هي راح تكون ال DECIDE model أو ما يعرف ب ال DECIDE model. Using a decision-making model can help to ensure that all steps of decision-making are addressed, thereby avoiding jumping to a conclusion before all information is collected and analyzed. يمكن أن يساعد استخدام نموذج اتخاذ القرار بصورة عامة في ضمان معالجة جميع الخطوات اللازمة لاتخاذ القرار، وبالتالي نتجنب القفز إلى الاستنتاجات قبل جمع جميع المعلومات الكافية والوافية حول القرار وتحليل هذه المعلومات. النموذج اللي راح نستخدمه اللي هو ال DECIDE model, a model for decision making identified by Geo uses the acronym DECIDE to represent the steps in the decision making process. هذا الموديل استخدمه العالم جيو باختصار اللي موجود امامكم، واللي راح يمثل الخطوات اللي راح تتبعها في عملية صنع القرار. مثل ما تلاحظون امامكم بالمخطط الواضح على الشاشه، الخطوات اللي راح تتخذها في تطبيق القرار حسب model ال DECIDE. اول شيء عندنا راح يكون ال D، واللي راح تكون مختصر ل define the problem if necessary. يعني هنا راح ابدي اول شيء اعرف المشكله. النقطة الأخرى اللي هي ال E راح تكون establish criteria أو وضع المعايير بصورة عامة. ال C راح تكون consider the alternatives feedback if necessary، اللي هي الاهتمام بالتغذية الراجعة من أجل تحليل كافة البدائل للحلول الممكنة. وال I اللي هي identify the best alternative، اللي هي التعرف على افضل البدائل والحلول اللي موجوده، اي بمعنى تحديد البديل الافضل من اجل اتخاذ القرار. D، develop and implement a plan of action، اللي هي إنشاء وتنفيذ الخطة. واخر شيء راح يكون عندنا اللي هي ال E، اللي هي راح تكون evaluate and monitor a plan of action، اللي راح تكون تقييم او عملية تقييم الخطوات ومراقبة النتائج. الطريقة الأخرى أو الأداة الأخرى اللي ممكن أستخدمها في عملية صنع القرار اللي راح تكون ال grid analysis is the one of the simplest tools a nurse leader and manager can use, especially if the decision involves more than one possible alternative. هذه الطريقة راح تعتبر من أبسط الأدوات اللي يمكن للقادة في التمريض والمدراء استخدامها، خاصة إذا كان القرار ينطوي على أكثر من بديل ممكن. This technique involves listing options and factors on the table or grid. وهذه الطريقة تتضمن سرد الخيارات والعوامل على جدول أو شبكة. The possible option or alternatives are listed on the rows of the table and factors impacting the decision are listed on the columns. Next, a numerical score, for example, in a range of 0 to 3, is assigned to each option to indicate poor to very good or not likely to very likely. وتعتبر هذه الطريقة راح يتم من خلالها سرد العوامل اللي راح تأثر على القرار في أعمدة، أي على شكل جداول، ويتم تعيين الدرجات الرقمية، على سبيل المثال في نطاق من 0 إلى 3 لكل اختيار، للإشارة إلى كون هذا الاختيار ضعيف جدا أو محتمل جدا أو جيد جدا وإلى آخره. It is acceptable to use the same score more than once. ومن الممكن استخدام نفس الدرجة أكثر من مرة. مثل ما تلاحظون امامكم في الجدول، ممكن اني استخدم ال grid analysis، راح اسويها مثل الاعمدة والصفوف اللي موجوده، وراح اضع درجات معينة للبدائل اللي موجودة عندي، وبالتالي راح يطلع لي نوع من ال total او نوع من الرقم النهائي، وعلى اساس هذا الرقم اشقد ما راح يرتفع اشقد ما راح هو هذا الاختيار راح يكون الاقرب الى الصح. أداة أخرى من أدوات اتخاذ القرار اللي هي ال SWOT Analysis، راح تعرف على أنها is a tool frequently used in marketing and organizational strategic planning. ممكن استخدم هذه الأداة أو تكرر بشكل مستمر في التسويق والتخطيط الاستراتيجي التنظيمي. However, it can also be very useful in decision making for nurses. ولكن يمكن أن تكون مفيدة جدا في صنع القرارات أو في صنع القرارات التمريضية بالنسبة للممرضين والممرضات. SWOT stands for Strength, Weakness, Opportunities and Threats. والاختصار بالنسبة لل S راح تكون القوة أو strength، ال W راح تكون ال weakness أو الضعف، ال O اللي هي ال opportunities أو الفرص المتاحة، وال T اللي هي ال threats أو التهديدات اللي موجودة. Strengths and weakness or weaknesses are internal factors or those within the organization or the unit. والمكامن القوة والضعف راح تعتبر عوامل داخلية، أي من ضمن الهيكلية الإدارية للوحدة التمريضية اللي موجودة. Whereas opportunities and threats are seen as external factors or those outside the organization or unit. بينما الفرص والتهديدات تمثل العوامل الخارجية أو تلك الموجودة خارج المستشفيات أو المنظمات أو الوحدات التمريضية. Nurse leaders and managers who make decisions using SWOT analysis can improve outcomes for both patients and nurses by identifying the strengths and weaknesses of the staff, areas for improvement or improvement, and opportunities for facilitating positive change. وبإمكاننا نحن كقادة أو مدراء في التمريض استخدم هذه الأداة في صنع القرار من أجل تحسين النتائج المرجوة لكل المرضى وأيضا للممرضين والممرضات، من خلال تحديد نقاط القوة والضعف لدى الممرضين والمرضى، وأيضا الفرص المتاحة لتسهيل عملية التغيير الإيجابي بالنسبة للمريض أو بالنسبة للممرض. آخر أداة راح تكون عندنا اللي هي Shared Decision Making، أي المشاركة في عملية اتخاذ القرار. The role of the nurse leader and manager is shifting from making all the unit-related decisions to designing effective shared decision-making processes. هنا راح يتحول دور القائد في التمريض او المدير من اتخاذ جميع القرارات المتعلقة بالوحدة التمريضيه بنفسه. الى تصميم عمليات او اليات صنع القرار المشتركه، وهذه الفعاليات راح تكون فعاله وذات اهمية بالنسبة للممرضين العاملين في هذه الوحده. Shared decision making is the inclusion of staff nurses in decision making related to patient care and work methods at the unit and organizational level. وصنع القرار المشترك هو إشراك الطاقم التمريضي في عملية صنع القرار المتعلق باتخاذ القرارات الخاصة برعاية المرضى وأساليب العمل على مستوى الوحدة التمريضية وعلى المستوى التنظيمي لعمل المؤسسة الصحية. Shared decision making requires nurse leaders and managers to involve staff nurses in decisions about hiring, scheduling, and performance evaluations, appraisals, as well as include them in general unit discussions. وعملية صنع القرار المشتركة من قبل القادة في التمريض والمدراء هي عملية إشراك الممرضين والممرضات العاملين في هذه الوحدات التمريضية في القرارات المتعلقة أو المتعلقة بعملية التوظيف والجداول وإعداد الجداول وتقييم الأداء، بالإضافة إلى تضمينهم في مناقشات أمور العمل التمريضي. Nurses engaged in shared decision making are empowered to provide effective, efficient, safe, and compassionate quality care and have opportunities for ongoing professional growth and development. ومن خلال هذه الأداة يتم تمكين الممرضين والممرضات المشاركين في عملية صنع القرار من أجل تقديم رعاية صحية وطبية عالية الجودة تتسم بالفعالية والكفاءة والأمان، من أجل خلق فرص للنمو المهني المستمر وتطوير مهنة التمريض بصورة مستمرة.